بنيابه عنه يا كليب شب النار ويا مرحبا والضيف لا حل نفخر به. هلا هيل عد السيل وعدادنا بتدارب منو حضر للحفل والحفل نور به. يقول السعيد وقال هم عيض بالتكرار وقاله وليد وقلت هانوب واشهر به. حضور الحفل غالين والسلم له مقدار وكل وله سلمه ولا يختلف دربه. وهذا سلم عرواه وعرواه طوال اشبار كرمهم مع على دعوته اللي دعوته ما لها معذر ولا فيه عنها عذر لاجل تعذر به. عسفت الصعاب وجيت معها جزال اشعار مشرف مبارك لابن عمي وفي قربه. ارحب نيابه عنه يا كليب شب النار ويا مرحبا والضيف لا حل نفخر به. يا مرحبا والضيف لا حل نفخر به. هلا هيل عد السيل وعدادنا بتدارب منو حضر للحفل والحفل نور به. يقول السعيد وقال هم عيض بالتكرار وقاله وليد وقلت هانوب واشهر به. حضور الحفل غالين وهذا سلم عرواه وعرواه طوال اشبار كرمهم مع التاريخ سطر وعبر به. ولا بالعرب تقصير ينفصل الاخبار لكن الرجل مدحه لربعه يقدر به.